ٹھیک ہے؟ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اتے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ یکے دوست نوں اساں دل دے گہرائیں کنے welcome کریندے ہیں۔ یکے دوست ہک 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 کر تے آ ونڄو ساݙی لائیو تے۔ اڄ گپ شپ لیندے ہیں، تہاݙی فل خیر ہووے، فل۔ آ ونڄو، آ ونڄو، ہک ہک کر تے آوائے، ہک کنے جے بالکل نہ آوائے۔ کیونکہ پٹھان مر پوسی، پٹھان، پٹھان مر پوسی۔ خیر ہوئی؟ خیر ہوئی؟ آ ونڄو یکے دوست۔ Welcome ہو ڳیا، welcome. Like done. سئیں محبتاں، کمال محبتاں، سلام۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے دوست، پیارے بھائی جان، لوفر منڈا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ کیا حال ہے آپ کا؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ لوفر منڈا صاحب، تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ تلو ولاگ شہزادی ڈی زیڈ لکھی پین سلام۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری ٻہوں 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 پیاری بھیݨ، قابل عزت اور قابل احترام بھیݨ شہزادی، دعا شہزادی بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اساں تہاکوں دل دے گہرائیں کنے welcome آہدے ہیں، دعا شہزادی بھیا، دعا زہرا بھیا، فل خیر ہووے۔ لوفر منڈا صاحب، تہاکوں وی اساں دل دے گہرائیں کنے welcome آہدے ہیں، تہاݙی فل خیر ہووے۔ Welcome ہو ڳیا، welcome. یکے دوست آ ونڄو، ہک ہک کر تے آ ونڄو تے گپ شپ لاؤں، لائیو کوں لائک کریسو، تہاݙی فل خیر ہووے۔ دعا شہزادی بھیا کھلدی پئی ہے، کھلو، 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 کھلو۔ ہمیشہ میں تہاکوں ایویں کھلدا ݙیکھاں بس۔ تساں کھلدے ہو ولا، اساں وی کھل پوں، کوڑ تے۔ خوشحال رہو ہمیشہ، تہاݙی فل خیر ہووے۔ رائزنگ میڈیٹیشن، خیر ہووی خان۔ بھیا کمال محبتاں، بہت شکریہ۔ رائزنگ میڈیٹیشن، welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے۔ تساں نویں ہیوے ساݙی یوٹیوب تے، تاں ول اساں تہاکوں ہک ریکویسٹ کریسوں، اوہا، اوہا، او پہلے والی، جیڑھا ہر یوٹیوبر آہدے۔ کیا آہدے؟ یار، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کیتی ونڄے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنائے، اگر تہاݙا دل آکھے تاں۔ نہ آکھے تاں مسئلہ ہی کائنی بھائی جان۔ تہاݙی فل خیر ہووے۔ سبسکرائبر ٻئے آویسن۔ ہاں، تہاݙی فل خیر ہووے۔ محبتاں بھیا۔ رائزنگ میڈیٹیشن بھیا۔ کتھوں ݙیہدے ٻیٹھے وے ساݙی لائیو؟ کمال محبتاں، اے دل کون بھیڄا ٻیٹھے پتہ ہے؟ کاش جو میکوں پتہ لڳ ونڄے بھئی دل ݙیندا کون ٻیٹھے۔ رائزنگ میڈیٹیشن آہدے پن، مجھے نہیں پہچانا آپ نے، میں بستی دوسہ سے ہوں۔ اچھا اچھا بھیا، ماشاءاللہ ماشاءاللہ، اپݨی وستی دوسہ کنے وے؟ ماشاءاللہ، میں یار پہچاݨیا کائنی، اپݨا ناں لکھ ݙیسو بھیا۔ تساں ساݙے فخر ہو اور تہاݙا مقام ساݙے دل وچ ہے، محبتاں تہاݙیاں۔ میرے ٻہوں پیارے دوست آ ڳئے ہن، محمد دلشاد خان آہدے پن، السلام علیکم بھیا۔ وعلیکم السلام میرے پیارے بھائی جان دلشاد بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو، خوش ہو؟ طبیعت صحت تے ولا نیت وی ٹھیک ہے، ݙسیسو ولا۔ دلشاد بھیا، welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے، تہاکوں وی رائزنگ میڈیٹیشن بھیا، تہاکوں welcome ہو ڳیا۔ سبسکرائب کر دیا ہے بھیا، محبتاں سئیں لوفر منڈا صاحب، تساں سبسکرائب سب کیتے وے، محبتاں تہاݙیاں، فل فل خیر ہووے تہاݙی، تہاݙی زندگی دی فل خیر ہووے، دئیں دئیں ہووے تیݙی لوفر منڈا۔ Welcome ہو ڳیا، welcome. دل کون ݙیندا ٻیٹھے یار، دل کون ݙیندا ٻیٹھے، میکوں ݙسو سہی۔ جیڑھا دل ݙیندا ٻیٹھے اونکوں میں ڈبہ پیک شکریہ ادا کرݨا ہوندا۔ اچھا جی، محمد دلشاد خان آہدے پن، الحمدللہ، آپ سناؤ، سب ٹھیک ہیں؟ الحمدللہ، اساں بالکل ٹھیک ہوں، امید کریندوں باقی سارے ویورز میݙے بالکل ٹھیک تے ول ٹھاک ہوسن۔ ظفر منڈا صاحب، تساں ٹھیک ہیوے یا ٹھاک ہیوے، ݙسیسو کمنٹ اچ لازم۔ تے دعا شہزادی بھیا، تساں کݙے ڳئے وے؟ گم گار تھی کے ونڄو۔ کیا یار، گم تے ولا گار تھیا ونڄو، ایں تے نہ کیتا کرو۔ کمنٹ کرو بیٹے، کمنٹ۔ یار لائیو کوں لائک تے کر ݙیو بھیا، دلشاد بھیا۔ دعا شہزادی کݙے گم تھی ڳئی ہے؟ رائزنگ میڈیٹیشن بھیا، ہک تے تساں اینجھا مشکل ناں رکھی ودے وے۔ کمنٹ کرو یار، لائیو کوں لائک he کر ݙیو۔ محمد ارشاد خان آہدے پئن، لوفر منڈا صاحب، کیا حال ہیں آپ کے؟ لوفر منڈا صاحب، جواب ݙیو۔ لوفر منڈا صاحب، دلشاد بھائی welcome وی کریندے پئن، محبتاں۔ لوفر منڈا صاحب، welcome کیتے وے ساݙی یوٹیوب لائیو تے۔ تہاݙی فل خیر ہووے لوفر منڈا صاحب۔ ہائے، مونجھ کھا ڳئی، مونجھ کھا ڳئی۔ اچھا سئیں، لوفر منڈا صاحب آہدے پئن، ٹھیک الحمدللہ بھائی، آپ سݨاؤ؟ ݙساؤ دلشاد خان، تساں ٹھیک ہو دن؟ طبیعت سب ٹھیک ہے دلشاد خان؟ اساں فٹ ہوں آہدے۔ محبتاں بھیا، محبتاں، لائیو کوں لائک کر ݙتے وے۔ یکے دوست آ ونڄو، ایویں گپ شپ لاؤں تے دائیں دائیں تھیوے، دائیں دائیں۔ آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو۔ اڄ میں پہلی دفعہ شاید موڈ اچ ٻیٹھاں لائیو تے۔ ایویں ہک ہک کر تے آؤ پئے، ہک ہک کر تے۔ میݙا دل آہدا پئے ہک ݙوہڑا سݨا ݙیواں ہک دوستیں کوں۔ خاص کر دلشاد خان اور لوفر منڈا صاحب، تہاݙی نذر۔ دعا زہرا پتہ کݙاں ڳئی ہے؟ یار کیا یار؟ دعا زہرا بھیا ٻیٹھی تے ول کوئی کمنٹ شمنٹ ٹھوک، کمنٹ شمنٹ لکھ، تاکہ ساکوں پتہ لڳے۔ ݙوہڑا توجہ کریسو یار بھائی جان۔ نہیں نبھدے پل سئیں یار ملا۔ ہائے ہائے۔ نہیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدا ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ بن سئیں دے کھلݨا بالکل نہیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ کمال محبتاں، تہاݙی فل خیر ہووے۔ Welcome ہو ڳیا، welcome ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ کمنٹ کرو بیٹے، کمنٹ، کمنٹ۔ دلشاد بھائی ݙیو حال، کتھاں گم ہو بھیا؟ اڄ کل ساݙے ویڈیو وی کائنی ݙیہدے پئے، کیویں حال ہے؟ دل سینڈ کر رہا ہوں۔ ہے وے، تیݙی زندگی دی خیر ہووے لوفر منڈا۔ توں دل سینڈ کراں، میری محبتاں ہن تیݙیاں۔ ٻہوں شکریہ نوازش، ڈبہ پیک شکریہ لوفر منڈا صاحب۔ جو دل اندے پئن ایݙو کنی کنے۔ لوفر منڈا صاحب، تساں ٹھیک وے یا ٹھاک وے، ݙسیسو۔ کمنٹ لکھو یار۔ تساں ٹھیک وے یا ٹھاک وے؟ توجہ نہیں، توجہ ہے میرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، سݨ گھدا ہوسو ݙوہڑا۔ غفار بھائی، ویڈیو میکوں کائنی پکڑی، وݙی ویڈیو آئی، او کالی دھوں تھئی ڳئی، کھلدی نہیں۔ او کالی دھوں تھئی ڳئی، کھلدی نہیں۔ ہاں، اللہ خیر کرے، اے چکر ہے۔ بھیا، فل ایچ ڈی ہوسی۔ تہاݙے ٹائم ہے تے میݙے نے آئی فون اچ ویڈیو کھڑی ہے تھی، او میں تہاکوں سینڈ کر ݙینداں۔ ٹھیک ہے، ݙسو ولا ہے۔ اے رابطہ تھیندا پئے سئیں سوتر نال، سوتر میݙا وائس کیتی پیا، ایں سوتر کوں ڄاݨدے ہو تاں۔ ہݨ اتھیں کنے ویڈیو بݨائے سے اپݨی بیٹھک تے، جیڑھے چھی مزدور قتل تھی ڳئے نا وزیرستان اچ، ایں ٹاپک تے شہزاد بھائی ہن دی ویڈیو بݨایم میں۔ تے ہک پارٹ انہیں دے آئی فون اچ پہنچے تے ہک پارٹ میݙے آئی فون اچ کھڑ ڳئے ہیں اچ، جیڑھے تساں لائیو ݙیہدے ٻیٹھے وے۔ تو آہدن ٻی ہک واٹس ایپ تے جیڑھی سینڈ کیتم، او انہیں لوگ صحیح، کیونکہ میݙے آئی فون دی فل ایچ ڈی ہے، انہیں کنے صحیح نہیں چلدی پئی۔ تاں ہیں وجہ کنے میں کہیا ونڄو اگر ٹائم ہے تاں۔ سائیں یار، ڈرامہ کب اپلوڈ کرو گے؟ بھیا، کل کوں شام کوں انشاءاللہ ڈرامہ اپلوڈ کر ݙیساں۔ کیسے ہو بھیا جان؟ الحمدللہ بالکل ٹھیک۔ دعا شہزادی بھیا، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ تساں گم تھی ویندے ہو، کوئی مسئلہ نہیں، اللہ پچھسی تہاݙے کنے۔ ساݙی لائیو توں گم تھی ونڄو، گم تے مطلب گار تھی ونڄو۔ چلو۔ نہ، نہ، اللہ نہ پچھے، اللہ نہ پچھے، میری پیاری بھیݨ ہے، ٻہوں قابل احترام بھیݨ ہے، انہیں دی زندگی دی فل خیر ہووے۔ لوفر منڈا صاحب آہدے پئن ٹھاک، اچھا ٹھیک ہے، ٹھاک ہی ہے، چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ لوفر منڈا صاحب تہاکوں کݙاہیں کوئی لڑکی نال پیار تھئے کالج لائف وچ؟ ݙسیسو؟ کمنٹ وچ لکھو۔ میرے کنے وی تساں کوئی سوال پچھو، اڄ میں جواب ݙیساں۔ پٹھان اڄ بالکل ٹینشن اچ کائنی، ٹھیک ہے نا؟ پٹھان اڄ کھلی ٻیٹھی ہے، ٹھیک ہے نا؟ فل فل جواب ݙیسی پٹھان۔ پٹھان اڄ پہلے کجھ اپسیٹ ہم، لیکن ہݨ بالکل ایزی ہاں، الحمدللہ۔ دعا بھیا، کݙے گم تھی ڳئے وے، وت گم۔ چلو، تہاݙی مرضی ہے، نو ٹینشن۔ تے لوفر منڈا صاحب، تساں کݙے گم تھی ڳئے وے؟ ہاں، کمنٹ لکھ لکھ۔ بھیا جان، بیٹری لو ہے میرے موبائل کی، پھر مجھے لائیو بھی آنا ہے۔ لائیو پاور بینک کݙے ڳئی تہاݙی؟ لائیو تساں 8 وڄے ہوسو نا، او تک میں لائیو اینڈ کر ݙیساں۔ تہاݙی وجہ میں لائیو اینڈ کریساں، باقی تے میں لائیو ٻیٹھا رہواں۔ کیونکہ تہاݙی لائیو تے آوݨا، ایں وجہ کنے ول لائیو اینڈ کر ݙیسوں 8 وڄے۔ حالی 7:43۔ میرے بہت پیارے دوست بھائی جان آ ڳئے ہن، ڈیلی رنگ آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ وقار بھائی، وقار بلوچ صاحب، کمال محبتاں، ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اُتے۔ ڈیلی رنگ۔ کمنٹ لکھو ٻیٹھے بھائی جان، کمنٹ، کمنٹ۔ لوفر منڈا، تیں جواب نہیں ݙتا میرے سوال دا۔ ملݨی توں میکوں لوفر منڈا، توں ملݨی۔ توں جواب نہیں ݙتا۔ ہک ݙینہ جلے اوسیں نا، تیکوں وستی دے کتے تیرے اُتے چھل ݙیساں۔ تیکوں وستی دے کتے پٹن، لوفر منڈا۔ الحمدللہ۔ بتاؤ، اچھا کھڑی، بتاؤ دل کون بھیج رہا ہے بھیا کو؟ پتہ کائنی بھیا دل کون بھیجا ٻیٹھے، میکوں ایہو پتہ کائنی۔ لوفر منڈا صاحب آکھیس میں تیرے بھیجا ٻیٹھا دل۔ لوفر منڈا صاحب دا ولا میں شکریہ ادا کیتے۔ الحمدللہ خان، ڈیلی رنگ، ڈیلی رنگ، ڈیلی رنگ۔ بھیا تہاݙی فل خیر ہووے، ایویں ہمیشہ خوشحال رہو تے ایویں ٹھیک ہی رہ ونڄو۔ دل کون بھیجا ٻیٹھے؟ تساں بھیجا ٻیٹھو؟ دعا شہزادی بھیا ݙسیسو۔ کمنٹ کرو، کمنٹ، کمنٹ۔ پٹھان مردی ہے، پٹھان۔ بھائی جان، کمنٹ کرو بھائی جان۔ بھائی جان، ابھی ابھی پٹھان روٹی کھائی ہے تو پٹرول بالکل فل ہے۔ بالکل پٹھان فریش ہے، فریش، فریش تے مریش۔ کمنٹ کرو بھائی جان، لائیو کوں لائک کرو، لائیو کوں لائک۔ دعا زہرا بھیا توں لائک نہیں میں کیتا۔ مرضی ہے تیری۔ نہ ہی کرو بھاویں، کوئی مسئلہ تے کائنی، ٹینشن والی ڳالھ تے کائنی۔ پٹھان ٹینشن نہیں گھندی، پٹھان۔ پٹھان ٹینشن نہیں گھندی۔ آکھݨ دے بغیر لائیو کوں لائک کر ݙیوے نا بندہ، ول مزہ آندے، مزہ۔ کمنٹ کرو، کمنٹ۔ اچھا، کمنٹ کریندے ٻیٹھن چلو۔ نہ کروے۔ غفار بھائی، کیسے ہو آپ؟ الحمدللہ، بالکل ٹھیک لوفر منڈا صاحب۔ ݙس یار، سوال دا جواب نہیں ݙتا، ہم لائیو آ رہے ہیں۔ دعا شہزادی بھیا، تساں لائیو 8 بجے آوائے، 8 بجے۔ 8 بجے آوائے۔ اچھا، اوندے بعد لوفر منڈا صاحب آہدے پن، ایک سے ہو گیا ہے۔ اچھا، ہک نال پیار تھی ڳئے تہاکوں لوفر منڈا صاحب، ماشاءاللہ۔ آپ بتاؤ، آپ کو کسی سے پیار ہوا ہے؟ لوفر منڈا صاحب، کہنا یار، اساں الحمدللہ پہلے تے مطلب کالج لائف وچ ہاسے، اوندے بعد یونیورسٹی لیول تے ڳئے سے۔ چھوہریں تے ٻہوں ہن، الحمدللہ ساݙا امیج we ہا، ہر فنکشن تے میں سٹیج تے ہوندا ہم، الحمدللہ۔ سنگر عبدالغفار کنوں پہلے نمبر تے سٹیج تے ہوندا ہا، کیونکہ ساݙی یونیورسٹی سرائیکی بیلٹ ہے نا، تو پہلے پہلے سرائیکی سنگر کوں سݙیا ویندا سٹیج تے۔ او سرائیکی سنگر ہا، سنگر عبدالغفار کنوں۔ تے الحمدللہ اڄ وی یونیورسٹی اچ ناں ہے ساݙا۔ ہوں ویلے جیلے سٹیج توں لہندا، ول چھوہریں چھوہر الحمدللہ فوٹو وغیرہ ویڈیوز بݨویندے ہن۔ تے اوندے بعد لیکن میں پیار کہیں نال نہیں کیتا، کوئی لڑکی نال بالکل میں پیار کائنی کیتا یونیورسٹی لیول تے، کیونکہ میکوں پتہ یار انہیں دا ہک لڑکے نال افیئر کائنی ہوندا۔ یونیورسٹی لیول تے جیڑھے پوندن، کجھ شریف ہوندن، میں یکے دا نہیں آہدا پیا، لیکن جیڑھی ہک نال دوستی لا سڳدی ہے، انہیں تعلق ٻنہیں نال ہی ہوندے پیا۔ میں خود اکھیں نال ݙٹھے، ٹھیک ہے نا؟ ہݨ ہک لڑکی ہے، او ہک بندے نال، ہک بندے کوں ٹائم ݙیسی اسے یونیورسٹی وچ، جیلے او بندہ ہٹسی اوندے نال، اوندے بعد کوئی ٻئے بندے نال ٻیٹھی ہوسی تے۔ تاں اللہ معافی ݙیوے انہاں لڑکیاں کنے۔ اساں الحمدللہ یونیورسٹی وچ جتنی وی سال رہے سے، الحمدللہ جوانیں آلی کار یاریں نال یاریاں تے چھوہریں کنے پولا۔ اچھا، اسیں ہݨ وی الحمدللہ ناں ہے، کوئی کم ہوئے، بس ہک کال ویندی ہے غفار کنوں دی، پرلے کم کریندے نے۔ غلام نبی سوتر، میرے پیارے سوتر، غلام نبی خان سندیلہ صاحب آہدے پن، ہائے ہائے ٹو ہو گیا۔ جام دانش بھائی آہدے پن، یار میری سپورٹ کرو۔ بھیا تابعدار، تابعدار جام دانش صاحب۔ یار، جام دانش صاحب دے چینل کوں یار سپورٹ کرو، سبسکرائب کرو یار۔ ڈبہ پیک انہاں نال محبتاں ونڈو۔ یار جام دانش صاحب، تساں اگر ساݙے یوٹیوب لائیو تے نویں وے تاں ول ساݙے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کریسو چا یار، گھنٹی دا بٹن وی دبا چھوڑیسو تاکہ تہاݙو ساݙیاں ہر نویاں ویڈیوز پہلے پہلے تہاکوں موصول تھیون، تہاݙے تک پہنچن۔ شکریہ سئیں، کمال محبتاں ڈیلی رنگ۔ وقار بھائی، اچھا سئیں، عبدالشکور تھہیم صاحب آہدے پن۔ جیو خان، بھیا محبتاں، کمال محبتاں عبدالشکور بھائی، تہاݙی فل خیر ہووے، محبتاں۔ لوفر منڈا صاحب آہدے پن ساتھ۔ اچھا بھیا، کمال محبتاں، بہت شکریہ لوفر منڈا صاحب۔ عبدالشکور بھائی آہدے پن، ہمارے روم سے ایک چاچا ابراہیم اولڈ آپ سب کو السلام علیکم کہہ رہا ہے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چاچا ابراہیم صاحب، اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرماوے۔ یکے دوست یار وعلیکم السلام لکھسو، کیونکہ یکے کوں سلام کیتے سے۔ ٹھیک ہے نا؟ بہت شکریہ عبدالشکور تھہیم صاحب بھیا، وعلیکم السلام آہدے ہیں۔ اللہ تعالیٰ چاچے جان کوں اور تہاکوں صحت والی لمبی زندگی عطا فرماوے، آمین۔ جہانگیر خان آہدے پن، السلام علیکم سرائیکی بھائی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے بہت پیارے بھائی جان جہانگیر خان صاحب، بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاکوں اساں دل دے گہرائیں کنے اپݨی یوٹیوب لائیو تے، ڈبہ پیک لائیو تے خوش آمدید آہدے ہیں، ویلکم آہدے ہیں، موسٹ welcome آہدے ہیں۔ جام دانش صاحب، بھیا محبتاں تابعدار، شکریہ دی کوئی ڳالھ کائنی، بھرا وے ساݙے، ساݙی یوٹیوب ٹیم دا حصہ ہے وے تاں ساݙا حق بݨدے اساں ہک ٻئے کوں سپورٹ کریسوں تاں اڳوں تے ویسوں۔ اچھا سئیں، جام دانش صاحب آہدے پن، بھائی کر ݙتے۔ بھیا کمال محبتاں تہاݙیاں جام دانش صاحب، تہاݙی فل خیر ہووے، فل فل محبتاں۔ گھنٹی دا بٹن ہی لازم ایویں مک مار ݙیوے کوں۔ اچھا سئیں، لوفر منڈا صاحب آہدے پن، آج سردی ہے۔ بھیا اساکوں سردی نہیں لڳدی کیونکہ اساں کمبل اچ نپے ٻیٹھے ہیں۔ اساں کمبل اچ نپے ٻیٹھے ہیں۔ ٻی ڳالھ کریے تاں میں ݙکھالاں اپݨی بیٹھک دا ماحول۔ اے ݙیکھو، اے دروازہ ذریعے کھلیا کھڑے تے اساں بالکل اپݨے سٹوڈیو دے وچ ٻیٹھے ہیں، اپݨی بیٹھک دے اتے ٻیٹھے ہیں تے ٹینشن والی ڳالھ کائنی، اساں کمبل اچ نپے ٻیٹھے ہیں، پچھوں سراݨے دائیں دائیں ہے۔ ٻی ڳالھ کائنی، فل چس چیندے ٻیٹھے ہیں۔ ٹھیک ہے نا؟ جہانگیر خان صاحب آہدے پن، اللہ تعالیٰ کا کرم ہے۔ اللہ تعالیٰ تہاکوں صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ جہانگیر خان صاحب، بھیا محبتاں، thank you so much. Live کوں لائک کر ݙیسو، اگر تہاݙا دل آکھے تاں ساݙی یوٹیوب لائیو کوں لائک کر ݙیسو۔ تو آپشن کھڑا ہوسی ترے بٹنے والا، اوندے تے زور ݙیسو، ایݙوں نال آپشن کھڑا ہوسی لائک the, اتھیں زور ݙیسو، لائک تھیا ویسی۔ اچھا سئیں، اڳوں کمنٹ آ ڳئے عبدالشکور خان تھہیم صاحب دا، آہدے پن، دیودار جی، دعا کرو سب مسلمان کے لیے۔ سئیں تابعدار، تابعدار بھیا، اللہ تعالیٰ تمام مسلماناں کوں صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ جیرھے وی مسلمان ایں دنیا توں ٹر ڳن، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرماوے، انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، چاہے او چھوٹے ہن، چاہے وݙے ہن، چاہے بزرگ ہن، چاہے نوجوان ہن، چاہے ٻال ہن، اللہ پاک انہاں کوں بخشے، درجات بلند فرماوے، آمین۔ تے جیرھے زندہ ہن، اللہ تعالیٰ انہاں کوں اپݨے احکامات تے چلݨ دی توفیق عطا فرماوے، آمین یا رب العالمین۔ عبدالشکور تھہیم صاحب، خوشحال رہو۔ میرے پیارے بھائی جان محمد دلشاد خان آہدے پن، بھیا لگتا ہے لوفر منڈا صاحب کو سردی لگتی ہے، اس کا کوئی علاج؟ بھیا، تہاݙی واٹس ایپ ہووے ہا تے میں تہاکوں ݙساواں ایندا علاج۔ لوفر منڈا صاحب، تیکوں میں دلشاد بھائی دے سوال دا جواب تیکوں واٹس ایپ تے ݙیساں، ٹھیک ہے؟ اچھا بھیا، اینکوں شادی کر گھنݨی چاہیدی ہے لوفر منڈا صاحب کوں، کیونکہ اینکوں سردی زیادہ لڳدی پئی ہے۔ تاں کیونکہ اڄ کل سردیاں حد کنے زیادہ ہن، دھند وی ہے، دھند دی وجہ کنے ٻاہر وی گرین آ ویسی، تاں بس پیار آسی۔ شادی کر گھن لوفر منڈا صاحب، اساں تاں یار بزرگ تھی ڳئے ہیں۔ اچھا سئیں، جام دانش صاحب آہدے پن، یار میݙا لنک تاں شیئر کر چھوڑ۔ بھیا کیویں لنک شیئر کراں میں؟ اگر کیویں بھیا، کیویں، کیویں؟ بھیا کیونکہ میں لائیو تے ٻیٹھاں نا، اتھوں لنک شیئر نہیں تھیندا، تہاݙی I D وی نہیں کھل سڳدی، ٹھیک ہے نا؟ میں بعد وچ تہاݙے چینل کوں سبسکرائب کریساں، تہاݙے چینل دا وزٹ کریساں، ٹھیک ہے نا؟ جام دانش صاحب بھیا، مہربانی۔ تو تابعدار بھیا، تابعدار جام دانش صاحب۔ وعلیکم السلام سئیں۔ بھیا محبتاں لوفر منڈا صاحب، تساں چاچے ابراہیم صاحب دے سلام دا جواب ݙتے وے، محبتاں۔ عبدالشکور تھہیم صاحب آہدے پن، آمین یا رب العالمین۔ طلحہ گیمر ایف ایف، مجھے سردی لگ رہی ہے۔ بھیا جان، طلحہ گیمر بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ سردی لڳی ٻیٹھی ہے تاں بھیا نپیج ٻہو کمبل دے وچ، سوڑ دے وچ پئے ونڄو، ٹھیک ہے نا؟ تساں وی یوٹیوبر ہی وے ݙسیسو، طلحہ گیمر صاحب، لڳدا تاں ایویں پئے۔ میں یوٹیوبر ہیں دوستیں کوں آہداں، ہک ریکویسٹ کریساں، جو ریکویسٹ اے ہے جو یار محنت کرو، حد کنے زیادہ محنت کرو، کیونکہ میݙے آلی کار ٻہوں سارے دوست سردی کنے نپے ٻیٹھن، تاں انہاں دا صرف ہک کم ہوندے، موبائل چلاوݨ، ٹھیک ہے نا؟ نماز دی فرصت وی نہیں ملدی، نماز the time وی بندہ نہیں کڈھ سڳدا، ٻیٹھے ٻیٹھے موبائل دے اتے، ٹھیک ہے نا؟ کون ونڄے سی نماز پڑھݨ؟ سردی دی وجہ نے، وجہ ایہا سردی ہونی، ٻیلی سردی لڳسی، ٹھیک ہے نا؟ یوٹیوبر دوست جیڑھے وی ہن، تاں انہیں ݙینہہ بے حد محنت کرو، کیونکہ جیڑھے بندے موبائل چڑھے ٻیٹھن، او ٻنہاں دیاں ویڈیوز وی ݙیکھ سڳدن، تاں تہاݙیاں وی ویڈیوز ݙیکھ سڳدن، ٹھیک ہے نا؟ ہاں، تہاݙی فل خیر ہووے۔ علاج ݙسو صحیح۔ دلشاد خان ݙس ݙتے ہیں۔ جی، لوفر منڈا صاحب آہدے پن، نہ کر دلشاد بھائی۔ دلشاد بھائی صحیح آہدے پئن، لوفر منڈا صاحب۔ طلحہ گیمر صاحب آہدے پئن، میں چھوٹا بچہ ہوں، 9 سال کا۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، طلحہ گیمر صاحب۔ ولا وی تساں چھوٹے ٻال وی ہیوے بھاویں، میݙے خاطر قابل احترام ہیوے۔ تساں ساݙی یوٹیوب تے تشریف گھن آئے، تہاݙیاں بے حد محبتاں ہن، بے حد محبتاں ہن۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ طلحہ گیمر صاحب آہدے پئن، میں نماز پڑھتا ہوں۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تعالیٰ ساکوں ایویں نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے، پنج وقت نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے یکے دوستیں کوں۔ تے ماشاءاللہ، اللہ پاک تہاکوں جزا ݙیوے۔ طلحہ گیمر صاحب، تہاݙا ناں کیا ہے؟ اپݨا ناں ݙسا ݙیسو، ٹھیک ہے نا؟ جام دانش صاحب، بھیا، تساں کتھوں دے وے؟ ویلکم ہو ڳیا، ویلکم۔ طلحہ گیمر صاحب، تساں وی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو تے گھنٹی دا بٹن وی ایویں دبا چھوڑیسو، ٹھیک ہے نا؟ ویلکم ہو ڳیا، welcome, welcome. ڈبہ پیک، welcome. Loafer منڈا صاحب، کݙے وے؟ کݙے گم تھی ڳئے یار؟ دلشاد بھائی، کݙے گم تھی ڳئے وے؟ کمنٹ کرو ٻیٹھے یار، بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے۔ تہاݙے سلام دا، سوال دا، سب شے دا جواب ݙیندا ٻیٹھاں میں۔ کمنٹ کریسو ٻیٹھے بھائی جان۔ Comment, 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 guys. Guys, comment, guys. Guys. Comment کرو ٻیٹھے، بس 2-3 منٹ دے بعد میں لائیو اینڈ کراں پیا، ٹھیک ہے نا؟ کمال محبتاں، بہت شکریہ۔ کمنٹ کرو، کمنٹ۔ لوفر منڈا صاحب ٻیٹھیں تے یار، کوئی نشانی بھیڄ۔ دلشاد بھائی، تساں کݙے گم تھی ڳئے ہو؟ کمنٹ کریسو، جیڑھے دوست ٻیٹھے وے، کمنٹ کرو یار بھائی جان۔ محبتاں، محبتاں، کمال محبتاں، ساݙی یوٹیوب لائیو تے اپݨا قیمتی ٹائم ݙتی ٻیٹھو، محبتاں۔ Thank you so much. اللہ حافظ لکھ ݙیو یار، سارے دوست۔ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ اوندے بعد لائیو کوں اینڈ کروں اساں، ٹھیک ہے نا؟ اللہ حافظ لکھ ݙیو۔ اچھا، بھیڄ، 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 مشکل کائنی۔ اللہ حافظ لکھو بھائی جان، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے۔ ہاں بھائی، سینڈ کر ݙیو، ولا اونکوں کوئی چھوٹے طریقے نال پچھے کھلسی۔ ہاں۔ السلام علیکم شہزاد بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ بھیا، اونکوں شیئر کرو چا ان شاٹ اچ یا کائن ماسٹر، جیڑھی شے تساں ایڈٹ کریندے ہو یا کیپ کٹ تے ایڈٹ کریندے ہو، اتھاؤں کنے پرنٹ گھٹ کر تے، مطلب 1080 تے کر تے، ول اونکوں سیو کر گھنو، تہاݙے چلݨ پئے ویسی۔ ٹھیک ہے نا؟ ویسے تہاݙا آئی فون ہے تے پرنٹ گھٹ کر گھنو۔ اللہ حافظ لکھو بھائی جان، کیڑھے دوست ٻیٹھے وے، جیڑھے دوست وی ٻیٹھے وے، اللہ حافظ لکھسو تے ولا اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں بھائی جان۔ بس اے ادھ گھنٹے دی لائیو تھیوݨی پئی ہے تے ہݨ اللہ حافظ کریندے پئے ہیں۔ باقی 20 سیکنڈ رہندے پئے۔ تمام دوستاں دا دل دے گہرائیں کنے ٻہوں ٻہوں شکریہ نوازش، جئیں اپݨا قیمتی ٹائم ݙتے اور بے حد محبتاں ہن۔ ہݨ گھندے ہیں اجازتاں۔ اللہ حافظ۔ Thank you so much for watching. Thank you.